جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آهي منهنجي چينل هنر مسڪان کا سنڌي تي. ٽيجڙي ماتا جي ڪٿا جيڪا آهي شام جو ڪبي آهي. ڪٿا جي لاء اسان کڻندا آهيون اٽو، چانور، ڦل اهي ٿالهي ۾ کڻبا آهن ان سان گڏ کڻبو آهي ارگ جو سامان آهي. اچو ته هاڻي مان توهان کي ڪٿا ٻڌايان ٿي پئي اها ٿالهي کڻي ڪري اسان ڪٿا ڪندا آهيون. اصل وڏي ڪٿا ٽيجڙي ماتا جي ڪنهن سمي جي ڳالهه آهي ته هڪ شهر ۾ لکميچند نالي هڪ ودوان ۽ داني پرش رهندو هو. هن کي ٻه پٽ ۽ هڪ ڌيء هئي. هو نهايت سکي هو. هن پنهنجي ڌيء روپونتيء جي شادي هڪ ٻئي ديش ڪرائي ڇڏي. هن جا ٻه پٽ اڃا ننڍا هئا. هڪ ڏينهن پنڊت گهرائي ڪري هن يگيه ڪرائڻ لاء مهورت ڪڍايو. پوء پنهنجي ٻنهي پٽن کي پنهنجي ڀيڻ کي وٺي اچڻ لاء اوڏانهن موڪليائين. هو جڏهن اتي پهتا ته ڀيڻ کي چيائون ته پتا يگيه ڪرائي رهيا آهن، سو ئي اوهان کي ياد ڪيو اٿن. ڀيڻس چيو ته اوهان کائي پي آرام ڪيو، سڀاڻي گڏجي هلنداسين. ڀائرن ڀيڻ کي گڏجي کائڻ لاء چيو، پر جيئن ته سندس ڀيڻ کي ٽيجڙيء جو ورت هو، ان ڪري کين چيائين، رات جو گڏجي کائينداسون. ٻالڪن کي ڪهڙي خبر، ورت جي چنڊ نه نڪرڻ سبب هنن ڇا ڪيو، جو هڪ ٿالهي چمڪائي ڪري اوڀر طرف وڻ ۾ لٽڪائي آيا ۽ ڀيڻ کي چيائون، ٻاهر چنڊ نڪتو آهي. رومپتيء ٿالهيء کي چندرما سمجهي ڪري ارگهه ڏئي ورت ڇوڙيو ۽ ڀوڄن کاڌائون. ورت جي ڀنگ ٿيڻ ڪري روپتيء جو پتي ڳري ڪنڍا ٿي ويو. ڀائرن هن سان دغا ڪئي هئي، جنهن ڪري هوء ڇا ڪري. پتيء جي شيوا ڪندي سڄو سال گذري ويس. آخر سانوڻ وارو مهينو آيو. اونداهي ٽيج تٿ تي ٽيجڙيء جو ورت رکي رات جو ڪچي کير مان ٿورو پنهنجي پتيء جي وات ۾ وڌائين ۽ سندس پتي چاق چڱو ڀلو ٿي پيو ۽ پوء پاڻ به ڀوڄن کاڌائين. جيڪو پريمي ٽيجڙيء جو ورت رکي ڪٿا ڪندو يا ٻڌندو ته ان جا سڀ دک دور ٿي ويندا. ۽ منوڪامنائون پوريون ٿينديون. بولو ٽيجڙي ماتا ڪي جئه. ڪٿا کان پوء ڪبي آهي استتي. استتي ٽيجڙي ماتا جي. ٽيج سانوڻ جي پک اونداهو ورت ٽيجڙيء وارو. جيڪو رکندو من سڀاڳو ٿيندو سو سوڀارو. هڪ مائيء دوکي ۾ ڦاسي ورت جو ڀنگ ڪيو هو. سندس پتي بيمار بڻيو ڄڻ سڪي ويو ساهه. ٽيج سانوڻ جي پک اونداهو ورت ٽيجڙيء وارو. جيڪو رکندو من سڀاڳو ٿيندو سو سوڀارو. وري جڏهن ٻئي سال اهو تي سالم ورت رکيائين، بچيل کير جو ارگ پياري مڙس ڪيائين موتارو. ٽيج سانوڻ جي پک اونداهو ورت ٽيجڙيء وارو، جيڪو رکندو منش سڀاڳو ٿيندو سو سوڀارو. ان ڌن ڏيندڙ ڪشٽ ڪٽيندڙ ماتا ٽيجڙي آهي، ڀينر ڀاء ورت رکي سو پنهنجو ڪيو سڌارو. ٽيج سانوڻ جي پک اونداهو ورت ٽيجڙيء وارو، جيڪو رکندو من سڀاڳو ٿيندو سو سوڀارو. ان وقت جو مهما جو هت ڀوڄان ذڪر ڪيان مان ڇا، سڀ منورٿ پورا ٿيندا لهندو من جو مونجهارو. ٽيج سانوڻ جي پک اونداهو ورت ٽيجڙيء وارو، جيڪو رکندو من سڀاڳو ٿيندو سو سوڀارو. جئه ٽيجڙي ماتا.